بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھی، دوست، یار، بیلیو تے مترو، بسم اللہ کرو پروگرام مٹھیاں گلاں نال لالا فاروق حاضر خدمت ہے۔ اپنے بھین بھراواں، سنگیاں، ساتھیاں، دوستاں، احباباں کی سلام عرض کرنے۔ جیندے رہو، اللہ پاک خیر کرے، جتھے جتھے بھی ہو بالکل خیری تے میری خوش باش ہو۔ اچھا دوستو، ایک گل نی سمجھ کوئی نہیں آئی، میں کہیا بھی اپنے بھین بھراواں کول پچھی کناں۔ اچھا، کوئی تھوڑا سارا پہلے زمانہ اگر تکیا جائے، ماڑے بے شمار بزرگ ہن جیڑے، بے شمار دوست احباب ہن جیڑے، او اس گلے نی تساں کی گواہی دیسن، اس وچ کوئی شک نہیں ہے کہ بھئی اگر عورت جانی ہونی سی تے دوروں سامنے پتہ لگی جانی سی کہ او پار کوئی برقعے آلی زنانی جانی ہے پئی۔ یا اگر کوئی مرد جانا ہونا سی، بھاویں او تیار شیار ہوئی کے جائے، تاں آخنے سن بھئی او فلانے بھائی ہور نظر آئی رہے نے، اے اج بڑے چمکے ہوئے نے، اج کلا شلا بدھیا نے، اج خیر ویسے ہی پتہ نہیں کتھے جلے۔ اچھا جی، او تے زمانہ آہستہ آہستہ اپنی ڈگر چلنا چلنا اج نے دور چ اساں شامل ہوئی گئے ہاں۔ اچھا، اج نے دور چ کیا ہویا وے بھئی، اس لے اس زمانے چ خواتین سن جڑیاں، زنانیاں سن جڑیاں، او پردہ کرنیاں سن، برقعیاں چ ہونیاں سن۔ اج کیا ہویا وے؟ اج یہ ہویا کہ بھئی مرد ہن جڑے، او ذرا پردہ کرن لگی پین، اپنا حلیہ تبدیل کرن لگی پین، بھئی کوئی پچھانی نہ کنے۔ اچھا، اس زمانے چ تساں تکیا ہوسی، تھوڑا سارا فرق جڑا لگنا پیا۔ اس زمانے چ کسے عورت نے، بچی نے بال جلے لمبے ہونے سن نا، تاں آخنے سن، ماشاءاللہ کتنی خوبصورت بال نے اس نے، اور ہن پتہ لگنا پیا کہ یہ زنانی ہے۔ اچھا جی، تے پھر اج نے دور وچ کیا ہویا کہ آہستہ آہستہ خواتین اپنے بال کٹنا شروع کر دتے اور مرد نے زلفاں بنانیاں شروع کر دتیاں۔ اچھا، اس زمانے چ یہ سلسلہ ہونا سی کہ تھوڑا سارا پہلے بھئی تساں کی لباس جڑا ہونا سی، وہ لباس ایسا ہونا سی کہ جڑا جنانی نا سوٹ ہونا سی، وہ واقعی زنانیاں والا سوٹ ہونا سی۔ جڑا مرداں والا سوٹ ہونا سی، وہ واقعی مرداں والا سوٹ ہونا سی۔ اچھا، پھر اتنی ایک جدت آئی گئی کہ اس لے خواتین نے کپڑے جائی کے تکو وڈیاں وڈیاں دکاناں پر، تساں کی سمجھ نہیں لگن لگی کہ اے جنیاں نے یا جنانیاں نے۔ اور اسے طریقے نال مرداں کیا کیتا کہ بھئی او اپنے جڑے واقعی لباس جڑا انہاں نا ہے سی، انہاں اس کی چھوڑی کے تے کوشش تے کیتی بھئی خواتین والا لباس جڑا اے پائی کناں۔ اچھا، کوئی عجیب جہا سلسلہ ہویا، او برقع سی جڑا، او برقع خیر ختم ہوئی گیا، پھر سلسلہ آہستہ آہستہ، لیکن اجے بھی کچھ مائیاں ایسیاں ہیں جڑیاں برقع کری کے ٹرنیاں نا۔ لیکن سوچنے آں پے کہ میں یہ گل، میں کہ تساں کول مشورہ کری کناں کہ اساں تے جدید دور چ آئی گئے ہاں، اس وچ کوئی شک نہیں ہے۔ جڑی اگلی نسل آنے والی ہے، اس ویلے توڑی کیا بنسی ویسے؟ کیونکہ اس لے اگر تکیا جائے تے مرد اور خواتین تساں جانے ہون کدے تے تساں تمییز کو نہ کری سکنے۔ ہاں، اگے جائی کے پھیر ماری کے تکو نہ کہ غور نہ تے پتہ لگسی بھئی جنا کیڑا وے تے جنانی کیڑی ہے۔ وگرنہ ہی تے تمییز جڑی ہے، وہ مکنی جانی ہے پئی۔ خیر، اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ لالا فاروق پھر حاضر ہوسی پروگرام مٹھیاں گلاں چ۔ دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔